سلام طعنا هبلنا فتوات بيتسب جز تي في علتاو زينا حزنا لكم قريبنا لنا نشانلنا حدش تزخونكم سابسكرايب نمدباتنا دما شيرن لايكن بمقبار بيتسب كتكونوا بخبرنا عجم فلماك اندق نتبتات زينام ودب عسب مليس كان مقصار ابز قبرك السي فانون حوحاتن عنقفات يخوننا اللو كبل مغتل رئيسا محدار كل لا محارة قليصوم حيث قريبنا دا نودع خطيتنا همشاي كرمت تا قريبنا دا نموت لنا انت تميت يموت لسم تاب غزا 3 4 زي ما تسب يلن تمزابلت وغنات زحقوس عبي حاجز تغيروم حدنا تግራይን ኤርትራን ዝበለጽ ንኽሰጥም ዝቀረበ ጻውዒ ተቀባልነት ይረክበሎ ተባሂሉም ድሕሪ ሕጂ ናይ ትግራይ ጉዳይ ናይ ኤርትራ ጉዳይ ድሕሪ ሕጂ ናይ ኤርትራ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ ኣብ ውሽጢ ዓድን ወጻእን ዝርከብ ትግራዋይ ህጹጽ ጻውዒት ቀሪብሉ ዝብሉን ካልኦትን እዮም ምሳና ጸኒሕኩም ሙሉእ ትሕዝቶና ክትከታተሉ ብኽብረን ዕድም ሕዚ ናብ ናይ መጀመርያ ዜና ክንሓልፍ ወደብ ዓሰብ መሊስካ ንምቁጻር ኣብ ዝግበር ቃልሲ ፋኖን ህወሓትን ዕንቅፋት ኮይኖም እናለው ክብል مقتل رئيس ممحدار كل محارة قليصوم مقتل رئيس ممحدار كل محارة دكتور عبدو حسين اب تغلل زنقساقس عطق حيل فانون استراتيجيا وتلمت هاجر عنقفات كويننا الله كبل كسيسوم اذا بعل سلطان تمالي ابز تقايد مدرخ غوسغواس مرزا ابز اسمع مدره تي بعطوات زفصم زلو تخسي مستي اثيوبيا قطاو ناي بحر برن مركاب تكايدو زلا دبلوماسياون قطباون قاسي زتاساسر مخانو قليصلو اتمختر سمم محدار اب مدرو صلاتنا اب استفالالي كبابتات متقعتن تخفتلنا حتو بحرن ودبن بحصير اوان كين الرغاغصن كيملسن كم زلو كترف بزلوم اكي حساب تدفافيوم يوميلو زدماتي اب وشت هاجر زر زلو ناي صتا صقم نا احغراون زباون ناي استراتيجياو شتوتاتن معتعنق افص علم مخانون املكيتم عنقفات حيلتات فانون هوحاتن غعزونا كنا وحنت زي كوينو كابشتونا غنا ايترفنان كبل وسيخو زغاغيروم بزوم حيلتات زيوم زفتر زلو ناي صتا زي مرغغا نمسرح تغعزو كزحلو وي كنا وحز خيل كوان تخونه نتي تتحز زلو هاغراو علاما غنا بفصوم كعقتو غمزي خيل اسميرليوم از كمزيلن كلو اثيوبيا قيح بحرن مونان تكايدو زلا صعري ابزواقرنا افريكا استفالالي بوليتيكاو غبر ملسات يوهابو ابزلولو وان مغتل إتاماجور شم سراويت إثيوبيا جنرال أباو تادسة ون متنقطة محلالفو إثيوبيا ناي بحراف دقن مركاب تقربو زلا حتو زباو تقاومتات يقاطما كوانت هالو جنرال أباو تادسة جن تشتو زي ترف مخانو بمقلاس نتتقاومو أقالبو مهاب كم زيد اللي حابيروم أكال وسن كيح بحرن مخان زل علنا يحطو كم سحتت قوصيروم أبزن أبتن واج زبلو أكالات اللو مدكمي ومنبر إثيوبيا نقيح بحر مليسا مونانا أي ترفنيو كبلة تحساسيبو إذا تدقاقام مجلس لعلوت أزاست سراويت إثيوبيا حزون تهاجر أب قداي وانت كيح بحري صنع مرقص غمز اللواء زملاغتي تبايلو إذا دما نتي خلتي أن هاجرات جميرونو زنبرا زتا داقم زخولفن نابزل على وطرز السقاقرني تبايلو نابز غصل زينا انتو نحلف نتمزابل توقنا تقراي زحقوسو عبي حاجز تغيروم شو عاتميتن سمانيان شدشتن كونتا لخلن ألباساتن نغلت شحنت شعاتميتن دك آنسيو زوبا معراب تقراي حاجز كم استبركة تقليسوم بمتح ببار محبر دك آنسيو تقراين بموالنت حبرت وانجيلاويان أبيات كريستيانات إثيوبيان استدالوه لعلي شو عاتميتن سمانيان شدشتن كونتا لخلن ألباساتن أب كتماشرن داس الله ستعاقبا نزر كبا لعلي كل تشحنت شعاتميتن دك آنسيو زوبا معراب تقراي حاجز تغيريو أدومبر محبر دك آنسيو تقراي ويزرو أبا هيل سلاسي تحبرت صقم تمزاولتن مقلال تليمو أب مغلن شيرن نزكفافل زلو لعلي 20 مليون بر حاجز بسمتن تمزاولت دك آنستيو آمسجينانين دايركتر حبرت وانجيلاويان أبيت كريستيانات إثيوبيا باستر ينينه تادسه بتا بيت كريستيان استقبر حاجز هايمانوتاو قديتا أنا مفتصام زعلمه كم زخونون قليصوم تمالن زتسقمو زحقز زنبره هزبي تسقمو خضري زحمميو بمبال تمزابلتي أبز حصر أوان ناب مربتهم تمليسوم نزتسقمه ناب محقاز لمود تقبارهم كم زملسو تسفا نقبر كبلوون تزاريبهم أما حدار زوا معراب تقراي أي تقري أزاناو بوغنوم حبرت وانجيلاويان أبيات كريستيانات إثيوبيان محبر دكانسيو تقراين تواريدوم صقمات تمزابلت وغناتن مقلال علموم نزقبر وستوادد حاجز بسم حزبن ممحدار نزوبا معراب تقراي بممسغان تمزابلتن اب مربتهم كساب زملسو كالوت اكالات مسل دغفات كغبرون تلابيوم
ሓገዝ ረኸባት መዛበልቲ ደቂ ኣንስትዮ ብወገነን ዝተገብረ ደገፍ እናተወሃቡ ዝነበሩ ሓገዛት ደው ኣብ ዝበለሉ እዋን ስለ ዝኾነ ህይወትን መድሓን ኣገዳሲ ከም ዝኾነ ገሊፀን ከም ህዝብን መቕጻል ናብታ ሰሪሐን ዝነብራላ ርስቲ መሬተን ውሕስ ብዝኾነ ኣገባብ ምምላስ ጥራሕ ከም ዝኾነ እውን ተዛሪበን በመቕጻል ሓድነት ትግራይን ኤርትራን ዝበለጸ ንኽሰጥም ዝቐረበ ጻውዒት ተቐባልነት ይረክበሎ ተባሂሉ ትማሊ ሃገር ኤርትራ መበል 35 ዓመት ጽምብል ናጽነታ ኣብ ዘኽበረትሉ እዋን ካብ ዝተፈላለዩ ውድባት ትግራይ ናይ እንኳዕ ኣብጽሕኩም መልእኽቲ ተላኢኹ እዩ ኣብ ኣስመራ ኣብ ዝነበረ ኣከባብራ በዓል እውን ፖለቲካውን ወተሃደራውን መራሕቲ ትግራይ ምርካቦም ዝዝከር እዩ እዚ ድማ ንጉዕዞ ሓድነት ትግራይን ኤርትራን ዓብዪ ምዕራፍ ክኸውን ከሎ እዚ ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኤርትራን ዝጅመር ዘሎ ርክብ ዝያዳ ከጠናኽር ከም ዝግባእ ብኽልቲኡ ሸነኽ ዘሎ ማሕበረሰብ ይጽውዕ ዘሎ ነዚ ሰናይ ጉርብትና ብውልቃዊ ጽልኢ ቂምን ረብሓ ስልጣንን ተደረኽካ ምቋም ጉድኣት እምበር ጥር ትብል ጥቕሚ ከም ዘይብሉ ተገሊጹ እዚ ድማ ነቲ ብዝተፈላለዩ ኣካላት ክቐርብ ጸንሐ ጻውዒት ምጥንኻር ሓድነት ክልቲኡ ህዝብታት ተቐባልነት ይረክብ ከም ዘሎ መረጋገጺ እዩ ተባሂሉ ድማ ተጋይሽ እንኳዕ መንደቕ ጽልኢ ነፍርሰላ ክብርቲ ዕለት ኣብፅሓኩም ኣብፅሓና ክብል ፈቱ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት ባህሊ ሓደ ዓይነት ታሪኽ ተመሳሳሊ ሃይማኖት ዘለዎ ብፍላይ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ በላዕላውነቱ ብኽብሩ ዘይደራደር መስዋዕት ከፊሉ ነፃነቱን ሓርነቱን ዘረጋግጥ ሓያል ህዝቢ እንዳተባሃለ ዝጽዋዕ ብብርካ ዓለም ጀግና ህዝቢ እዩ እሞ ብፍላይ ድማ ብምኽንያት ውድቀት ፖለቲካን ሸርሒ ነንባዕሉ ክዋጋእ ክተፋነን ክጨፋለቕ ጸኒሑ እዩ በዚ ምኽንያት ድማ ኣደዳ ስደት ጥሜት ከቢድ ኢኮኖሚያዊ ማህሰይትን ኮይኑ ይቕትል ኣሎ እዚ ሸርሒ ናይ ሽዋውያንን ባዕዳውያንን ብተለኣኽቶም ኣቢሎም እንዳፈጸሙ እስጋብ ሕጂ ኣብ ልዕልና ዝበጽሕ ዘሎ ግፍዒ ይኣክል ብባል ካብ ንጅምር እንሆ ጸኒሕና ኣለና ማለት እዩ መጻ ወለዶ በቲ ንሕና ዝሓለፍናዮ ታሪኽ ከይኮነስ ሓድሽ ታሪኽ ክሰርሕ ኣብ ኩናት ኣብ ጽልኢ ኣብ ቅርሕንቲ ከይኮነስ ኣብ ልምዓት ኣብ ሓቢርካ ምስራሕን ዕብየትን ክሳተፍ ምእንቲ ጽልኢ ይኣክል ድሕሪ ሕጂ ንሕና ኣይኮነን ዶ ተባታቲና ሓደ ኮይንና እውን ከቢድ ኢኮኖሚያዊ ጸገምን ድሕረትን ስለ ዘለና እንተዘይ ሓቢርና ክንወጾ ኣይንኽእልን ህዝብታት ትግራይን ኤርትራን ፖለቲካውያን መሪሕነቶም ዋላ እኳ ዘሳንስን ሓሳብ ኣይሃልዎም እምበር ናይ ህዝቢ ንህዝቢ ርክብ ግና ብዘይስኽፍታ ክካየድ ጸኒሑ እዩ እዚ ናይ ትማሊ ውዕሎ ድማ ነዚ ዘመስከረ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትግራይ ውሽጣዊ ጸገማታ ክትኣልን ተዳኣ ኮይና ንኹሎም ደቃ ብዘይ ሌይላን ጉሌይላን ኣኪባ ክትዝቲ ግድን ዝኾነሉ እዋን ትርከብ ተባሂሉ መጻኢ ዕድል ትግራይ ብግዳማውያን ሓይልታት ዘይኮነስ ብባህጊ ደቃ ክውሰን ከም ዘለዎ እውን ብሰፊሕ ይንገረሎም ናብ ናይ መወዳእታ ዜና እንትንሓልፍ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከብ ትግራዋይ ኣገዳስን ህጹጽን ጻውዒት ቀሪቡሎም ዘላቒ ህልውናን ድሕንነትን መሰልን ረብሓን ህዝቢ ትግራይ መሊኡ ክሳብ ዝረጋገጽ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከብ ትግራዋይ ኣብ ዙርያ መሰረታዊ ሕቶታት ዓሲሉ ካብኡ ዘድሊ ኩሉ ክፍጽም ከም ዝግባእ ኣምባሳደር ተወልደ ገብረ መስቀል ገሊጾም መዋጽኦ ህዝቢ ትግራይ ዓደት ናይ ቃልሲ ተመክሮ ኣለዎ ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ብመሰረቱ ከዓ ናይ ጥንካሬ እዩ ናይ ሓድነት እዩ እቲ ጀግንነት እቲ ተውዓት ካልኦት ምዝይስታይ ተሓይዞም ትዕላሙ እዩ ህዝባዊ ስለ ዝኾነ ትዕላሙ በዚ መሰረት እዚ ኣብ ከምዚ ዝበለ ስርዓት መንባር ዘይኽእል ዘሎ ምዃኑ ካብቲ ናይ ጽንተት ኩናት ተማሂሩ እዩ ስለዚ ሕዚ ንባዕሉ ተመልሱ ዝሪእየሉ ኩነታት ተፈጢሩ ኣሎ እዚ መሰል ዓርሰ ውሳኔ ህዝቢ ትግራይ ወላተ ናይ ቀደም መትከልና እውን መሰል ዓርሰ ውሳኔ ህዝቢ ትግራይ
بحادنت بمعرنت زين تزي كوين جن بناتنت من أي بعلو وسنة زو السنة زي نزيزة أنا خركونا تتفتي رسول الله أبزق بانزي مثل عرسون السنة هذا بتكراي بوعلو السنة نفتز دليو كواتي حزب الأمنيات علني حزب تግራይ ኣብ ልዕሊኡ ተዳዕኒኑ ዝነበረ ጭቆናን ዓፈናን ደርቢዩ ንፍትሒ ርትዕን መዓርነትን ዝተመስረተ ህዝባውን ዲሞክራሲያውን ስርዓት ንምትካል ዘካየዶ ብረታዊ ቃልሲ 20 ጉንበት 1983 ዓመተ ምህረት መፈጸምታ ዝረኸበሉ ዕለት ምዃኑ ኣምባሳደር ተወልደ ወሲኾም ገሊጾም ህዝብ ትግራይ ናብቲ መሪር ብረታዊ ቃልሲ እንተኣቱ ዘበናት ዘስኮኖ ስእነት ፍትሕን ዲሞክራሲን ኣወጊዱ ኣብ ዓዱ ብመዓርነት ንምንባርን ፍትሕን ምርግጋጽን ከም ዝነበረ ድማ እቶም ኣምባሳደር ወሲኾም ገሊጾም ስለዝኾነ ድማ ሓይልታት ትግራይ ዝኽተልዎ ፖለቲካዊ ስነ ሓሳብ ብዘየግድስ ሓድነቶም ከጠናኽሩ ከም ዘለዎም ጻውዒት ቀሪብሎም ክቡራት ሰማዕትና ንሎም ዘዳለናዮም ዕለታዊ ፍጻመታት ኣብ ዝንዛዝም ኣብ ዝቕጽል ብኻልእ ርእሰ ጉዳይ ክሳብ ንራኸብ ሰላም ግዕዝ ቲቪ ልሳን ህዝቢ